برای چی بین بچه‌های یوش обычно جنگ یا طلپه جنگ میشود. السلام علیکم، ما امشب و درباره همین تема گپ بزنیم. تیاری با پیش. یکم برای خچران نشانتی، دیوم برای دخترکو، سیوم برای تیپانامشون بمونه دام کوچه، چهارم برای که نچیم بولش زنیت سا دیگه چی نیست که یگون کردیگه بکنن. ما حوزی تو دا خوشو کدا میفهمونم همه چیزو را. اگر تیار باشی پیشکی لایک کامنتاری را بمون که ایو دید میبروی بعد مزوری بعد نقل میکنم. خیلی پیش خونه مو در اسپیچک بود. بعد ما اینجا چیدیم. ما یه بار خبرگیری رفتم اونجا. یه بچه که دیدم که همو خولیگان هم خیلی جنگ پنگ هم خیلی چیزا میکرد. دیدم که روز رفتگیم لنگیده را گشته سعی. گفتم ما بچه چو کدی؟ گفت کرچه زدن کو. خیستادم با همه چیز مثال که برای خیلی کاتگی کردنه همش مایلی که او وقتی که ما مثال زندگی میکنیم در اونجا همه خیلی بود. آدمی که جنگ میکنه، آدمی که درو کرچه خوده یا که آدمی که جنگ نمیگریزه تیپا او نامدار میشید. فهمیدی؟ اینی تعریف فکرانی بود. حاضر فکرانی ما واپشه با همین چیز توری نمیره. حاضر فکرانی ما واپشه همین طلپه جنگ توری نمیره. یه مینوت چی گپه میگم همش فکرانی ما پروتیف لوبوی نمود طلپه جنگ همین بچه‌های یوشو هم یک به یک هم خیلی چیزاشون برای چی؟ برای که ایو عقل ندارن، ایو ایسومی خانواده‌شون زندگی کرده سیان بعد میخزه میره جنگ میکنه، میخزه میره چی میکنه. اگر نمیدونه که سومی کی رفته سه او آدمو مثال ای پشتی یا دویده و چی کرده سیان مثال اگر تی یگان چی شوی مثال خانواده‌ت سوم میتیه یگان جرات نمیتیه خیلی مثال بود دجاست جرات هم بتیه خانواده‌ت پشتی تو دلشون چی میشه خیلی کارا چی خیلی هم خیلی کلمه‌ای گپوده. وقتی تنیک تویی ای خودت هر کس میتروشی بعد جنگ و پنگ هم خیلی چیزا میکنی. وقتی اینستاگرام در اپروز گذراندیم که مثال برای چی بچه هم خیلی طلپه جنگ و یک به یک جنگ میکنن بسیاری گفتن که خود نشانتی میکنن مثال برای دخترها جنگ میکنن برای با یا تاییدش نیسته بود که ای بیکاریش از 100% ما به هر سیمی گپا روزیم. اصلا برای چی جنگ میکنن؟ برای که خچانا در پیش دیگرها زور بتوان، خچانا زور بگیرن بعد بیچنه یک از دیگه مثال یا زور دیگر ما پرسیده بودم مثال برای چی تو جنگ میکنی؟ گفته که برای نامم بمونه. اینا برای که نامش در همون کوچه بمونه. تو در خوبتر نیسته که نامت در دنیا بمونه. مثال بگیریم ایمو ای تاجیکو سعید مرو دولت فای مثال تو در خوبتر نیسته که او خیلی شوی هزارها آدم یاردمت برسه. جنگت نه، نامت نه، تری شپ و شپکت نه و یاردمی حقیقیت برسه. همین چیز تو در خوبتر نیسته. مثال همون آدم یک کتابی نویسگیش یک گله آدم یاردم میکنه. این چیز خوبه یا که کورکلی نیو میکنن جنگ. تو خودت یه بار فکر که بردار. من این ویدیو را برای آدمایی که دستم که در بلاگ تیجی هستند یا که هم خیلی فکرایی کمتر خوبتر دارن. برادری عزیز طلپه جنگ تو در یگان چی نمیتیه. ما بودو در بین همون طلپه جنگ یک کس مره همه تونه پگلون هست. گفتی که همه تونه پگلون سود میکنن. تو در همین چیز در کره تو پروسته گفتی که پای پشتی یک جورات رفته بودی. اگر جورات عقل میداشت تو یگان وقت جنگ فیرود نمیکرد. جورات عقل میداشت تو یگان جو میکشید یگان ترینینگ میبرد و یگان جای دیگه چیزا میبرد. یگان وقت ما تو در بار دیگه میگم چیزا. انا گذاشتن در ترینینگ برادری عزیز ما مارشروف کده ترینینگ گذراندنیم برای آدمای ایزوکاش. اگر تو یکی امو ایزوکاشو باشی مرحمت که دایرکت در بنویس ما تو در میفهمونیم چه خیلی میشود تا قطعا اجرا میشه. ترینینگ совершенно به پولای. اگر در همین ویدیو لایک مونی در کامنتاری دو جورات اتمید کنی ما تو در یک تا کتاب روی میکنیم. کتاب نامش اسکوسوا پوفیگیزم. همین طرفو در صورت برآمد. همین را بین بعد ایرم کتاب بهترینه برای چه؟ برای حاضر زمان که مثال همه خیلی اسپیخ همه خیلی بیزنس هم خیلی چیزا گفته سیان این کتاب میفهمونه که قسم زیادی همیو دروغه قسم زیادی همیو فیگنیا میگه. ما قطعا کتاب روزیم با همین چنگ پاش برای همین اگر تو در معقول باشه همین چیز لایک مونده همین ویدیو در کامنتاری دو جورات اتمید که با پاش دخترها دام گفتنی بدون که در حقیقت بسیارتر بچه ها برای ایمین شما جنگ میکنن برای امی بسیارتر میتونن خوبترش خوب میشه که حالا نکنین بچه ها را خوبترش خوب میشه حالا نکنین. التماس یا بار دیگه یا جرام نقل کرده بود یا شناس نقل کرده بود که یا دختره که پروست همین خیلی دختره میشناخته او دختره یا بچه غام داده اومده پیشش شناسی ما گفته که همو یا بچه غام داده شناسی ما گجه بچه که کنم 100% برای که ایره نمیشناخت 100% وقتی تو ناو شناسی ناو همتر چیزی
не стоит ҳамин чиз ҷанг кардан. Охири гап, любой чизе ки туда фоида наовард, туда зарар меорад. Агар зарараш ҳозир набоша, чанқа паст мешавад. Ту ҳозир ҳеҷ конакадаам бигӣ, пага намедонам чӣ кора мешавад, барои ки ҳеҷ конакадасти ҳозир ки барои пагад ягон чӣ шавад. Агар худат як бор фикр кӣ, ту ҳозир ҳеҷ конакадасти ва пага мегӯӣ ки навукиё тарян. Ту худат чӣ кор кардӣ? Як рӯз як ҳамсоямон гирифт мара гуфт ки мисол бирем онҷа як ким кадом одам як ҷураша чизе гуфта. Ман хестам рафтам қатиш, уже на оли диюм курс будам, оста саморазвиткадаса будам. Рафтам да сарам омад, гуфтам охи ҳозир ҳамин ҷанг. Хай 100% и бидагия мисол метарсем, ҳам тарсидам, ҳам бесто гуфтам. Агар ҳамин чиз мада ёрдам мекард, ма давно мерафтам талпаҷанг ё ки ҷанг. Лекин не, ҳамин чиз мада ёрдам мекард. Рафтам, ҳам пешаш шитанда мошин бесто гуфтам. Ма намерам гуфтам иҷо. Мада маъқул нест ҳамин чиз гуфтам. Хеле сода нигоҳам кардан. Ҳо гуфтам, мада маъқул несташ, мо да барори кор майли хай гуфтам. Хесум то хурдам омадам. То ҳозир айнами ҳозир да сар мезана ку беҳтарин фикре ки ма да ҳами гуфти гапо беҳтарин вибре ки ма кардам да ҳами зиндагим ҳамун вақт буд. Именно ҳамун вақт буд ки ма ҷанг накардам қатъяваю нарафтам гуфти гапо. Хит кадасти ма ай ҳамун чиз ягон бор пушаймон нестам. Даже если ваю ай пишти ма чизи гапое биган чӣ корое бикунад. И уже ай пишти ма барои ҳамин бародари азиз. Агар ту дам ҳамин чиз маъқул боша ё ки ҳамхали темао, давраи ҳамхали темао гап задан маъқул боша, по-братски лайк мон, комментарида фикрта бинавис. Майли хай, панот ба худо, ба пеши Тоҷикистон.